بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ جوڑ کنگ ءِ بابت ءَ برزی سطح ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان ءَ بریفنگ داتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ گورننس ءِ گہتری ءُ ایمنی ءِ بحالی ءِ واستہ حکمت عملی جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاس کنگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ بولان میڈیکل کالج ءَ دو نودربر ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، کسانیں گپ ءِ سرا دپ جاکی بوتگ۔ چہ ایشی ءَ پد دوئیں ٹولیاں یک دومی ءِ سرا لٹ ءُ کٹ کتگ۔ چہ ایشی سبب ءَ شش نودربر ٹپی بوتگ۔ پولیس سر بوتگ ءُ آس ءُ گیس ءِ کارمرز کتگ، بازیں نودربر دزگیر کنگ بوتگ اَنت۔ بولان میڈیکل کالج ءَ نودربر گروپانی نیام ءَ دپ جاکی ءَ شش نودربر ٹپی بوتگ۔ چہ ایشی سبب ءَ میڈیکل کالج ءَ وانگ ءُ زانگی عمل دو ہفتگ ءَ داں معطل کنگ بوتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سی ایم کمپلینٹ سیل ءِ چارٹ ءَ پاس کتگ۔ سروزیر ءَ آن لائن ویڈیو لنک ءِ سرا شہر ءِ جتائیں دمگے ہم چارٹ ءَ پاس زرتگ۔ کمپلینٹ سیل ءِ افسرانی سروزیر بلوچستان ءَ بریفنگ داتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ چیف منسٹر کمپلینٹ سیل ءَ 1021 شکایت جم بوتگ۔ محکمہ ہزانگ ءِ پجی ءَ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ دیوان بلوچستان صوبائی اسمبلی ءِ کمیٹی روم ءَ بوتگ۔ چیئرمین اصغر علی ترین، اراکین مجلس زاہد علی ریکی ءُ فضل قادر مندوخیل ءَ ہوار ایدگہ ہم ساڑی بوتگ اَنت۔ کمیٹی ءَ مالی سال 2021-22 ءِ ہاترا اپروپریئیشن اکاؤنٹ ءِ چارٹ ءَ پاس کنگ بوتگ اَنت۔ ایشی ءِ تہا مزنیں رقم بچت ءَ ایر کنگ بوتگ۔ 1400 ملین کلدار وہد ءِ سرا کارمرز نہ بوتگ۔ کمیٹی ءَ اے ناکافی بچت سازی ءُ محکمہ ءِ نزوری قرار داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی ءِ سبب ءَ پاکستان 2022 ءَ تباہ کن ہار ءِ آماچ بوتگ۔ آئی ءِ سبب ءَ ملک ءَ 30 ارب ڈالر ءَ گیش تاوان بوتگ۔ باکو ءَ کوپ 29 کلائمیٹ ایکشن سروکیں دیوان ءَ تران کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، موسمیاتی بدلی ءَ چہ پاکستان ءَ تاوانانی دیمپانی بیت اِنت۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گوشتگ، دنیا بدل بوان اِنت، وہد ءِ ضرورت ءِ ردا مارا وتا بدل کنگ لوٹیت۔ میان استمانی چیلنجانی گرودار بابت ءَ مارگلہ ڈائیلاگ سیمینار ءَ چہ تران کتگ۔ یوسف رضا گیلانی ءَ گوشتگ، دیمروی چیلنجانی اجتماعی بصیرت ءُ دانش ءَ گوں مقابلہ کت کن ایں۔ آئی ءَ گوشتگ کہ فلسطین ءَ نسل کشی ءِ رد برجاہ اِنت، عدم عالمگیریت ءِ سبب ءَ دنیا ءَ نوکیں اتحاد جوڑ بیگ ءَ اِنت۔ نوکیں اتحاداں اقوام متحدہ، ڈبلیو ٹی او وڑیں میان استمانی ادارہانی وڑیں ہم پشت ءَ یل داتگ اَنت۔ میان استمانی طاقتانی میان ءَ مقابلہ ءَ چہ دیمروی پذیر ملک اثرمند بیگ ءَ اَنت۔ میانوالی ءَ دریائے سندھ ءِ دپ ءَ درقانونی سور شوہاز کنوکانی ہلاپ پولیس ءَ کاروائی کتگ۔ کالا باغ پولیس ءَ 50 مردمانی سرا مقدمہ درج کنان ءَ چار مردم دزگیر کتگ۔ پولیس ءِ ردا گرفتار ملزماں چہ ہیوی مشینری ءَ ہوار کونچگ ءِ سامان تحویل ءَ زورگ بوتگ اَنت، چوشکہ اے بابت ءَ گیشی پٹ پول برجاہ اِنت۔ کراچی ضلع غربی ءَ گوستگیں دو ماہ ءِ نیام ءَ آپریشنانی پولیس ءَ تفصیلات شنگ کتگ اَنت۔ پولیس ءِ ردا ڈسٹرکٹ ویسٹ ءَ گوستگیں دو ماہ ءِ نیام ءَ 34 ءَ گیش سرچ اینڈ کوکنگ آپریشن کنگ بوتگ۔ 36 پولیس مقابلہانی تہا 19 ملزمان جنگ بوتگ، 36 ٹپی بوتگ، چوشکہ 61 ملزمان دزگیر کنگ بوتگ۔ اے نیام ءَ اسٹریٹ کرائم ءُ ایدگہ جرائم ہوار 187 ملزمان دزگیر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا دزگیر ملزماں چہ اسلحہ، موبائل فون ءُ منشیات برآمد کنگ بوتگ۔ مالاکنڈ ءَ بازئی ءِ دمگ شاہکوٹ ءَ ناشرکارانی ہلاپ سی ٹی ڈی ءَ کاروائی کتگ۔ سی ٹی ڈی ءِ ردا کاروائی ءَ سئے ناشرکار کشگ بوتگ۔ دمگ ءَ سرچ آپریشن ہم کنگ بوتگ۔ سرچ آپریشن ءِ نیام ءَ نزیکیں دمگ ءَ یک ناشرکارے لاشے ہم رستگ۔ سی ٹی ڈی ءَ چاریں لاش تحویل ءَ زرتگ اَنت۔ اسلام آباد ءُ خیبر پختونخوا ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ شدت 5.3 ریکارڈ بوتگ ءُ آئی ءِ جولاکی 220 کلومیٹر زیر زمین ءُ مرکز ہندوکش ریجن افغانستان بوتگ۔ ملتان ءَ لوگ ءِ چھت ءِ سرا اوشتوکیں ورناہ ءَ کور ءِ تیر لگتگ ءُ آ بیران بوتگ۔ پولیس واکدار ءِ گوشگ انت اے ویل ملتان ءِ دمگ شاہ ٹاؤن ءَ گوستگیں شپ ءَ 12 ءِ وھد ءَ پیش اتکگ۔ بانی پی ٹی I ءُ اے دگہ سیاسی راہشوناں لانگ مارچ پروش پروش ءِ یک دگہ کیسے ءَ ریلیف رستگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ بانی پی ٹی I Asad قیصر، سیف اللہ نیازی، شیخ رشید ءُ اے دگہ کیساں چہ بری کتگ انت۔ جوڈیشنل مجسٹریٹ یاسر محمود ءَ بریت ءِ درخواست ءِ سرا محفوظ فیصلہ گوش داشتگ۔ کراچی ءَ موسم ءِ بدلی بوگ ءَ چہ یک رندے پدا وائرل انفیکشن ءَ تیزی اتکگ۔ ملیریا ءُ ڈینگی کیساں تیزی بوان انت۔ طبی ماہرین ءَ شہر ءَ ملیریا ءُ ڈینگی کیسانی سبب ءَ ہسپتال ءَ ہوار اے دگہ جاہاں اسپرے مہم ءِ لوٹ کتگ۔ میان استمانی مالیاتی فنڈ، I am F, ڈل ءُ پاکستان واکدار ءِ نیام ءَ مذاکرات ءِ رد برجاہ انت۔ I am F ءِ لوٹ انت کہ پاکستان دری سرمایہ کاراں پروفیشنل وڑا ٹریٹ بکن، چوشکہ مشن ءَ ریونیو شارٹ فال، نیشنل فسکل پیکٹ ءُ گردشی وام ءِ سرا تحفظات درشان کتگ انت۔ I am F mission ءَ گوں F B are revenue short فال ءِ مذاکرات بوتگ، نیشنل فسکل پیکٹ، توانائی پڑ ءَ گردشی وام ءُ فنانشل سیکٹر ءَ ہم عالمی میان استمانی فنڈ ءَ گوں مذاکرات بوتگ انت، چوشکہ trade and tariff system, retailers scheme, reforms ہم مذاکرات ءِ بہر انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی سیمی روچ انت کہ مندی رجحان انت، چوشکہ ڈالر ءِ نیاد ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔ بدھ ءَ بیپاری ہفتگ ءِ بندات ءَ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس 47 پوائنٹ ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ پد انڈیکس 93,177 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ دومی نیمگ ءَ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ 8 پیسہ ارزان بوگ ءَ پد ڈالر ءِ نیاد 277 کلدار 85 پیسہ انت۔ میان استمانی مارکیٹ ءَ کام تیل ءِ نیاداں گیشی ءَ پد پاکستان ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاداں یک رندے پدا گیشی بوگ ءِ گمان انت۔ 16 نومبر ءَ چہ پٹرول 4 کلدار ءُ ڈیزل 5 کلدار فی لیٹر گران بوگ ءِ گمان انت۔ اقتصادی تجزیہ کار ءِ ردا پاکستانی واکدار ءَ چہ مذاکرات ءَ I am F ءِ ڈل پٹرولیم ڈیولپمنٹ لیوی ءَ گیشی لوٹ ہم کت کنت۔